آخر شی آرڈر کن، گوشا چران پدا آیا آرڈر کرنا۔ پدا ادھر شوق شوق آرڈر کنا۔ آ بردے کا جوش کنگو، سیما شی جالگا وار کنگو پری گی۔ اچو، بیا ادا۔ بیا ودا نندے دا۔ تو چون ئے، برابر ئے؟ تو شوقی لوگ باندگا ئے کمبر؟ ہاں یار، چی کنے؟ تو زر کجا آورتگاں؟ زر اللہ داتگاں۔ اللہ و بے شک دا، بلے تئی مال موتر پنچر گرگ، پہ پنچرا پہ یہ باستگاں؟ یہ پنچرا پنے، ہاں، پنچرا نہیں، منا اللہ پاک دگہ نیمگے دئے گا۔ شر، تو منا یہ بگوش، تو مرچی چی کنگا ئے؟ من ماہان حسابا دارگا ہوں۔ ہاں؟ ماہان حسابا دارگا ئے؟ چتو؟ انچو نا، ماہان حسابا دارگا ہوں۔ یہ و کارے نہیں۔ چتو کارے نہیں؟ ما ہمے کارا ماہے 45 ہزار تومن گرگا ہوں۔ یہ چہ کارے؟ یہ شریں کارے۔ من ماہ حسابا داروں، انچو ماہ 27 بی، منی یارانے کایاں۔ 45500 تومن۔ 500 گا و دل کو با، کہ من لاپ دئیگے، ماہ 500 تو ما ماہیا دیوں۔ 45 ہزار پورا منا رسی۔ سرے باگو بچیا، یہ کارے؟ گڑا چی یہ کارے نہیں؟ کمبر تو کار نہ کنے، دلو مپ کار۔ ادا پنڈی، اودا پنڈی، ادا وامے کن، اودا شامے کن۔ برو کارے کن۔ تو چہ دلو کا ماشاءاللہ پاس زور ترے۔ ما تی ٹیلگانو۔ پاس زوری کجے؟ یہ پا گواتا، تشتا چی پیگا؟ ما کمبا کار کت کنو۔ تو چم داشتگا ہمیں یارانہ۔ یہ یارانہ ترا ہم بے حیا کتا۔ زانے چطوریں؟ ما کار کنوں، بلے کار نی، ما یہ ملک پا چارتا، برے سبزی فروشاں جست کنوں، برے سوپریاں جست کنوں، برے اینگو جست کنوں، کار نی۔ تو من کارا دارے، پنچر گیری، تو من کاری بدے نا، تو چہ لوگ بندگا ہے، برابر ہے، وسری سنگتی کاری بدے نا۔ تو بیا ادا کار کنگو، بنائی کنگو، درو کاراں، بچا کاراں، ترا روچی 30 ہزار تومن دیاں۔ تو ماہ 45 ہزار تومن گرگا ہے۔ ارے بابا سنگتی ء، تو نی کائے من امالی بنائی پرمائے، من یہ کاراں کت کنوں، من یہ بلوکاں، یہ سیماناں چست کت کنوں، شریں کاری دے میر۔ من کرے کار ہمشاں، دے کار نہیں تو کنے۔ تو من کارا داشت، تی مہربانی۔ تو کار دے مارا وسریں سنگتی ء۔ ترا چون؟ ہاں۔ چوشی نہیں من غرض نہیں۔ اچھا، نا، نا، اچھا، بیل پا حساب ہاں۔ نہ، یکی من نا، نا، غرض نہیں۔ یہ منی وتی لوگ ہے، حساب ہے، کم مانگا۔ کم؟ ہاؤ۔ انتظار با۔ ارے گاچی دے۔ ہاں، اے بابا گاچی ما مستری مردمان کے، اچھا، بیل تو برو۔ دلو وتی سرا داتے پاکی برتگ تا۔ ہاؤ، ہاؤ، دلو کو۔ یہ پور نہیں وا۔ یہ لوگ ہے، کم مانگا، یہ لوگ جندا سے چچکی لوگی۔ ہاؤ۔ مئے سری اندازہ ایں، چی شہر کل درمان شرتریں۔ تئی واسطہ کوہ موم سک شر ایں۔ تئی سینا اصلا تچک کن، برابری کن۔ منا وڑا 5000 بدئے، چمی درمان۔ ہاں؟ ہاں؟ تو پاکا چٹے؟ ہاں؟ منی حیال اشی ترا کنڈے بیماری۔ ہاں؟ کنڈے بیماری کجام ایں؟ کنڈے بیماری مشہوریں بیماری، تو ای نزانے؟ ہمیش ایں کہ مردما کنڈ سک وش بی۔ ہو بلے کنڈ بوا گڑا مری۔ حکیم صاحب، مارا کجا کنڈ رسی پہ ورگا؟ منی حیالا ترا ہونے چرپی بیماری ہم ہستے۔ ابو واجہ، یہ کجام بیماری ہیں؟ اے ہوں مشہوریں مرضے، تو اے نزانے؟ ہاو واجہ حکیم، من زانوں۔ مردم پیگ باز باں، گوب مزن باں۔ آو ہمشیں، آو۔ چرپیں ورگی ہیں، ساگ وش بی۔ آو، آو۔ بلے اگاں چرپیں ورگ بوار، گڑا بزاں مرتا۔ بلے حکیم صاحب، مئے گورا چرپیں ورگ کجیں؟ منا چرپی کجیں؟ منا تو بچار، من چہ لاگری ء مرگ ء آیاں وا۔ کنڈا چو لاگر کتا، اگاں نہ تو شر پزور بیتگ تے۔ حکیم صاحب، تو بچار باریں دگہ بیماری منا پینی بغیر کہ اشاں۔ تو زبانا کش باریں۔ واجہ، یہ کینچی ء ایر کن، یہ من چم کشی، من زبانا ٹونک کن، انچو بچار من زبانا۔ اوہو، تئی پشار ہون ہم برزیں۔ ابو، واجہ حکیم، یہ کجام مرض ہیں؟ او، اے و انچیں مشہوریں مرضے، ایشا من زاناں، توی نزانے۔ یہ مرض من زاناں، دستا کنٹی کے بلاگی، ہون چو پیژار بندی، ہونا پشار مان بی۔ او، ہمیشی۔ واجہ، منا کو ہون درند مان نی، منا ہون پشار چہ کجے بی؟ ترا کنڈا چش کتا، تئی تئی ہون پشار آسمانا شتگا۔ بچار واجہ حکیم، دگہ مرض باری منا ہچ پین نی۔ ترا وا جالندر بیماری ہاں۔ ابو، واجہ حکیم، یہ کجام مرض ہیں؟ یہ سکیں مشہوریں مرض ہے، توی نزانے؟ ہاو، ہاو، واجہ منی زانو، منی زانو، زانو، نے زانو نی۔ گڑا تو زانے، گڑا بگوش چی؟ ترا کار نی۔ من وت زانو جالاندر مریضی مشہوریں مریضی ہے۔ تو مہربانی کن منا بگوشے گونا۔ تو زانو وتی نزانے واجہ کی؟ من زاناں، بلے ما انی شمشتا۔ جالاندر مریضی واجہ حکیم ہمیشیں کہ مردم لاپ آپ زیری و ہر چون آپ وا آئی تون نپرشی۔ آو، چو ما وتی زاناں، ما وا انچو ترا جست کو۔ واجہ حکیم، من لاپا چا اصلا اشتا جاہ نئے من لاپ یہ پہ۔ منا نچ کجا جالاندر بیماری بی؟ ما ابر مانایا گوشت، ترا ابید چہ جالندرا آدگہ درستیں بیماری پراں۔ بلے حکیم صاحب، من یہ مرضان علاجا نیاتکگاں۔ گڑا تو چہ منی شکل چارگا آتکگے یا وتی شکل پیش دارگا آتکگے؟ حکیم صاحب، من سک شدیگاں۔ گڑا تو لوگا سرتگ مرتگیں بچ تو بوارتینے، منی گورا و ہچ نے کہ من ترا بدیاں۔ واجہ حکیم صاحب، من لوگا ہچ نے، من بوارتیں ہچ نے۔ تئی حیال چی اشی؟ تو مرچی منی دعوت آئے، من ترا ورگ بیاراں بدیاں؟ نا حکیم صاحب، من تئی دعوت ء دلمانگ نہ ہوں۔ منا ہنچیں دوائے بدے کہ من بہ تا عمرا شدی مبوں۔ ترا بزاں اے بیماری ایں۔ ہاو۔ ہاں، ما لاتے درمان اڈ کتگا، سک شر اتاں۔ ابر چہ ترا چیر نہ ایں۔ ما وت ہاں انچو سک شدیگ بیتگاں۔ لوگا ہرچے ہستاں ما رپت وارتاں۔ پہ لوگ ء مردماں ما ہچی نشت۔ گڑا ما ہمے درمان اڈ کت و وارتاں کہ شدیگ مباں۔ سک شر اتاں۔ ما داں ہپتگے ہپتگے شد ء سارا نہ بیتگاں۔ من درمان ہمیشاں، چمیشاں گڑا منا بدئے نا۔ آ ہلاس بیتاں، نی ہمش دگہ اڈ بکناں۔ گڑا بلے کن واجہ حکیم، کدی اڈ کنئے؟ ہرچ وہدا تو بگوشے۔ گڑا واجہ حکیم، من گوشوں ہمے ہنی اڈ کن، ہچ مدار۔ زراں بدے، باندا بیا وتی درمانا بر۔ زانئے چطوریں واجہ حکیم، زر منا ہستیں، دولت کرایاں، ہمے یارانیاں، این شپیش ریچی، باندا من کاراں یک جاگہ تر دیاں۔ چو نبی دلو جان، پرچی کہ تو یک رندے پیسرا منی گورا درمان زرت و شتے، دگہ پرے نیاتکے۔ 20 یارانا شتا، دنیگا تو منا آزار نداتگا۔ آ درمانا حکیم، شوگرا بگر کہ سنجوگ نمو، دگہ منی یارانیاں یا نپرے کم بیتگا۔ شوگریں کہ من سنجوگ جان نمو، دگہ تاو بن بونڈاں شتگ اتئے۔ انگہ حکیم صاحب تو چہ من زر لوٹئے؟ چو نگوشاں، بلے ہبر مانے تو زر ندار نا۔ حکیم صاحب، سنجوگ انگہ پہ وت نیایتیں۔ ہر روچ آدر چنڈیت سرکاں روں تئی شکایت کنوں۔ لگایاں تئی بندوں داشتہ۔ چو تو شر کنئے، بلے ہبر مانے درمان زر و لوٹاں۔ چو ہاو حکیم صاحب، ہبر مانای مردم درمانی کہ زیریت و مردم گوشی من بہتر ببوں، نہ کہ بندتر ببوں۔ ہائے، بل اے گپاں، چو بی۔ ہاو تئی حکیم جان ء، گڑا تو من درماناں کدی اڈ کنئے؟ باندا نہ بی، پوشی بیا وتی درمانانی رندا۔ یہ گڑا شودا براں۔ شدا و شدیگا دوئیناں براں۔ تو زانئے چے سرپد بیتگئے من ترا شریں درمان نہ دیاں؟ مہربانی حکیم صاحب، شریں گڑا من پوشی کایاں۔ اگاں تئی دستا کمکے زر کپت، گڑا بیارے گوں۔ پہ زرئیگی حکیم صاحب پریشان مبی، زر من کاروں گوں۔ بس شر انت، مرچی من رواں لہتے درمان شوہاز کناں و اڈے کناں۔ جاور ء مان مکن، بچا درماناں۔ من اشکتگ کہ جاور مردم کشی۔ تو گوشے درماناں جاور مان کنگ۔ بے جاورا درمان اڈ نہ بی۔ بلے ہر باز مان نہ کناں۔ ہیر شر حکیم صاحب، گڑا ترا خداحافظی کناں۔ روے؟ آ وش۔ گڑا کم درمانے شوہاز کن گوں نا۔ یارانے کمایاں۔ سنجو، او سنجو، زی بیا کہ منا شدا کشت۔ سنجو ادا نہ، سنجو شتہ ہمسایگان لوگا۔ ایلو تو پر توار کن، ادرو جلدی کن بلی کایتیں۔ من چو شدا گوروں مرگایاں۔ تئی شودوں ہچبر نہ رو۔ ایلو، حکیم صاحب پوش من واسطہ انچیں درمان اڈ کن۔ من شوراں تا ہفتگی ہفتگی انشاءاللہ شدیگ نہ بوں۔ بلے لوگا و ہچ نی، تا لوگا و ہچ نہ ایلے، ہرچی گندے روپا ورے۔ ایلو جان، تا گڑ توار کن ادروں زیت کن کہ من شدا کشت۔ وہدے کہ لوگا ہچ نی، من سنجکو چی واسطہ توار بکنوں؟ من برابر شدا بمراں ایلو۔ مردین تو ئے، تو برو چیزے بیا آترا اڈ کن داں۔ تو زان جنینی ء کار نہ کنئے، انچو کہ ماہ سر بی کائے یارانے وتی گرئے در روئے۔ برو کارے کن سوچ۔ او منی خرچہ، او انچو نہ 45 ہزار، او منی گٹکا و ماوائے نہ باں۔ تو مستریں برات ئے، کار کن بیا من بدئے۔ تو نگوشئے منی برات ئے، تو ٹش پش ئے ساہت، گالیکسی ئیں گوشی، ہلے بلے۔ ہیر من و راں یا جاگاہے چیزکے جنان کاراں، بلے تو نہ بئے۔ منی اگہ پہ دروگ بی، پہ راست بی، ہر وڑ بی، من وام بدلی کناں، من وتیگا درگیجاں۔ بلے تو ہمدا بمر، ترا شد بکشی۔ چالور، تو چطور ئے؟ شکر ما واجہ۔ اڑے تئی واجکار کجیں؟ واجکار شتہ لوگا۔ تو زانہ چطور کنئے من چو؟ برو واجکارا بگا، دلوگ آتکہ تر لوٹی۔ ادا دکان وایرے، ما چطور براں؟ دکان من چو من واپانی بکن۔ تو پریشان مبو، تو برو بس۔ تو سیٹا چی کنئے؟ منا چو سیٹ کمکے زر پریں، من دلمانگوں بدیوں نے۔ زراں منا دے، من وتے دیوں۔ نا چالور جان، من چو تئی سر پر نبی۔ من سیٹ درندہ اش دیوں و پدا سیٹا سرپد کنوں۔ شریں، ما راوں سیٹا توار کنوں، بلے من دکانا بچاروں۔ من چو دکانا بے میار بو۔ من ہمدا نشتگوں، من اے پاد نیایوں۔ نے وہ ادا کاز نیستے۔ ورگی چیز ہرچی ہستیں زیروں بروں۔ چو منا و کس نداں مپتا، منا و شدا کشت۔ اشیا چو، اشیا نہ چتو کناں، یہ مصیبتے۔ بلے یہ گونڈگے ایش نزان۔ گونڈل تو برو تو کا کما آتی دیر، برو بلدی کن، برو، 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 آتی دیر، برو، برو۔ نہ، من چو آپ نہ لوٹی، من آپ دل آپ نہ کشی، آپ نہ ور۔ بیا شے من شہر رپتگ آورتا۔ نشتگ ات ما چو موبائل ءَ لائب کناں۔ تئی لاپ ہر چم پہ من سر انت۔ من روں دروگ بندوں، دزی کنوں، ہر چی کنوں پہ شمئی لاپ ہاترا۔ تاو کار کتیں گوں من تو ہیچ اصلا نہ دزی لازم، نہ دروگ لازم۔ یہ ورگی چیزاں؟ ہاو، چی چیاں؟ برو سنجوکا بدے آ کہ تو وت مارا شدا کشتگا۔ یہ رکن ودا۔ برے، بیا برے۔ برنے؟ آو، من شدا مار کو، جلد کیا برے۔ تئی نمی لوگا بورت نہ کنے۔ او، یہ گرانا وا۔ اچھا، تو چیا گوشتا؟ یا اللہ، شکر۔ کم وا ہیچو۔ اوف، مورتے یہ یارانا نہ آیاں کلام آ گپتگن، چینچو وہدیں۔ پنچ مردم لبز داتا پہ می یارانا، یارانا نہ آیاں۔ یا خدا چطور بکنیں؟ چہ کجی دارگی دیں براتی ہستیں ایشیں۔ ٹیلیفون گوانیں درانچا کٹیں، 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 کٹیں۔ بیا من تی واسطہ آپ آرتا۔ آپ ور تو تنیگا۔ بس چادر۔ ہمیں چون جوڑ نہیں کہ آپ آرتا۔ آو۔ یہ تو وام کتا؟ یہ ہاو تو بگے۔ ما وام کتا۔ یارانہ ما وام کتگ آرتگاں ہاو۔ یا اللہ، یہ لاپ درگیجگ سک گران انت۔ تو ہمت بکنے گران نہ۔ شے ماشاءاللہ دمان اشتہ بازیں چیزے یا۔ یہ مہرات و مفتا نیاتکگاں۔ من اشتگاں چلور کرا پنجہ دروگوں بستا، پنجہ سوگندوں وارتا۔ پہ کجام عذابی ما آورتگاں، یہ زن تو شزن ہنچو آتکگاں۔ یہ چلور سیٹھ و سکے بد دے، کسا وام نداں، ترا چطور وام داتا؟ سیٹھ نداں، سیٹھ ہاک باتیں۔ یہ ما چلور گما وام کتگاں۔ چلور ما لبز داتا، من ترا زامات کناں۔ چلور بدل منا زامات کن، ما حقدار تر وتی براتوں، رو چلور زامات کنے۔ او قربان، من گشتا ہمشیا عقل من دل من پمشیا بستا۔ قربان برات تنید برات زامات بی۔ برات کئیں؟ برات تو ہے دکئیں۔ زان ترا جنے کا کہ تو یہ زامات کنے؟ ترا چکار من چو گشتا؟ واقعی لاپ درگیجا گران ہے۔ سر سیٹھ معلوم بہ بی زار نگری؟ نا، تک سیٹھ معلوم بہ بی، یارانہ کام، یارانہ لبز دات من پیسر دیم۔ برات تی یارانہ سئے نفر، ای چی با؟ ایچو چیز تو ورتی بری چیچکای بتا کم با۔ ترا کار نی آنگو، ترا چکار ہیں؟ شریں۔ تو پیسر چہ بازار روگا نام گرگا ات کہ حکیم منی واسطہ لہتے درمان اڈ کن۔ یہ چطوری درمانا؟ یہ بچہ انچیں درمانا مردم بوت ہفتگی شدیگ نبی۔ منا یہ حکیم درمان بے دوست نباں۔ شی درمان لہتی لہتی شریں۔ اے نا، او وادی سانجکا لہتے درمان تو کم کی سانجک جرند بمیری۔ چو تو زانئے یہ درمانا کلوکی جاور کوٹی مان کن۔ جاورا و درو زانہ کہ مردم کشی، آ زان نزان۔ وت گوشی من زاناں، بلے بیا جاورا درمان نباں۔ سنجکایگانی جاور یا کلوکی گیش کپتگ اتاں۔ بچا دلو، یہ رند تی درمانا اڈ کن، یا بری پرمائے بلی وتے وا۔ نا، چو شر نہیں۔ گڑا ہما شر تی جرند بمیری؟ نا، من درند نمیری، من شد میری۔ برو سنجکا بچا ورگ اڈ نکتا، مردمان سبارے گوارتا، نی شام ٹیم بیں۔ منا شدا کوش من میدہ کر کر ریچی اریں۔ تو برو بچا اڈ نکتگاں ورا۔ تو ہنی داتن دمانا اڈ بن، سنجو مردمی مشینے و نہ۔ اڈش کن ماشاءاللہ، گشادیں اڈ بکن سنجو وان شدا مرگی۔ تو گڑا ہمود کیک پیپسی وارتی۔ کیک پیپسی زن مفتا من انچ دیاں۔ دگہ واش ہیریں حکیم تو ڈاڑ بیتگائے؟ ہیریں، واشیں۔ باریں تو من درمان اڈ کتا واجہ۔ تئی درمانانی پال شر ایں۔ مرچی ما مالو 50,000 ءِ کار کتا۔ شگر ایں، مرچی دخل خالیگ نہ ایں۔ برے برے وا ہچ کار نہ بی۔ راست گوشی، تو زر آرت گوں نا؟ ہاں واجہ حکیم، من چتو زر نیاراں گوں؟ زر من آرتگوں، بلے من نوک ہشکیں، منا تونا کوش، تو برو پہ من آپے بیار۔ من چتو برواں آپ بیاراں؟ آپے کشے دکانا ہستے، برو ور بیا۔ واجہ، یہ منا جاہ نیاراں، منا آپ ندیاں۔ یہ انچیں حیراتاں، منا آپ دیں، من ہر جا آتکگوں، من ناگ جتا، ناگ جتا، منا آپ نداتا۔ تو آپ برو پیٹکی آپ بیار، دکان شیں ادا نزدیکیں۔ حکیم وشو، منا و زر نیست۔ حکیم وتی زران زیران پدا دیان حکیم ءَ۔ بیلی دل واشتر بی۔ من مال و ہمے یارانہ۔ اللہ حقی سنجکا پروشا، سنجکا چوکی نیار، سنجکا چوک یکی۔ ما سئے نفریں، سئے نفر یارانہ، من کئے دیاں؟ ہمے حکیم زران زیران، پدا اش دیاں حکیم ءَ، بل حکیم دل واشی بی بزگے۔ آ، بیا بگر آپاں۔ شود وا وتی جاگہ تی، تو نہ نپروشی۔ حکیم صاحب نے من درماناں بیار۔ تو یارانا گپتاں، زر ترا گوناں۔ حکیم صاحب، منا پنچی گوں، من نزاناں تی درمان چینچکائیگاں۔ پرواہ نے، ہمے پنچیگا منا بدے، تی درمان 10,000 گاں، بلے ہمے پنچیگا بدے، پرواہ نے۔ زر تو بدرو یا رنگاں۔ زن چیا حکیم صاحب؟ ہچ۔ بلے اے زر پر منی ہما زرانی رنگیں کہ من سبائی گپتگ اتاں۔ واجہ حکیم، زر پہا یا رنگاں، شان یا مشین چاپ جان پہا کن۔ مرچی جوڑے وڑا نی ما 55,000 گے۔ مرچی شریں سبارگے ورے واجہ حکیم تو۔ اے و سبارگے نہ با۔ بل خیر جوڑاں۔ چو آ داں بیگیا جوڑ باں۔ خیر واجہ حکیم، من درماناں بدئے، من راؤں۔ تی درمان آؤ۔ بیا، بیا اشی تی درمان۔ روچے چینچو ٹیم؟ سئے ٹیما اشاں بوار۔ سئے ٹیم با چینچو کاشو؟ کمو کمو دست دلا کن، دپے کن، آپے چکے دے۔ ہاں۔ شر ایں واجہ، شر ایں، ہیرتیں درمان ایں۔ ہاں، برابر ایں، برابر ایں نا۔ ہاں حکیم صاحب، ماہلہ تو پیداک ئے، ترا کارے ہستیں؟ ما شمشتگاں تئی درمان ءَ چیزے مان نہ کتا۔ ما اتکگاں ہما چیزا تئی درمان ءَ مان بکناں۔ واقعی حکیم صاحب، تو شریں مردمے ئے، بلے ما تئی قدر قیمت نہ زانتا۔ درمان ءَ بیار کہ ما ہمے چیزاں مان کناں۔ درمان حکیم صاحب، ہاں، گودا ایراں کپاٹ توکا۔ آؤ، بس شر۔ ہما سوریں ڈب گنجا دگہ چیزی توکا مان نہ دے چے۔ درمان مان کتا کہ؟ درمان ما اشتہا مان کتگاں، بلے مرچی مہ ورے۔ چیا کہ مرچی دنگا تازہ آں، بلے ہور باں شر وتارا گراں، نی باندا گڑا بورے۔ راست گوشی حکیم، زی تو باز زر گے۔ منی زر ہما 5000 اتاں کہ تو داتاں۔ تو نگو حکیم صاحب، 50000 من پیسرا گپتا۔ چہ ترا پیسر من 50000 وا گپتگا، بلے آ گار بیتاں۔ یہ حکیم صاحب چتو گار بیتاں؟ منی حیالا آ بے برکت بیتاں۔ تئی حیالا کیا برتگاں حکیم صاحب؟ شک شر نہ کہ مردم کسی سرا شک بکن۔ تو گیشتر کئی سرا شک ئے؟ ما پورا شک نیاں۔ منا وا یقین یک واجہی ءَ برتگاں۔ حکیم صاحب، اشیا تئی سرا ظلم کتا۔ اشیا وتی سرا ہم ظلم کتا۔ بلے حکیم صاحب، تو ہبرے زانئے، بے زری کلاما گپت مردما درست فرمائی۔ آؤ، من شر زاناں۔ ما گڑا نی رواں۔ ترا ہدا خوش باتیں۔ بلے کارے زانئے؟ ہاں۔ باندا کہ اے درمانا ورے، کمو وپس آرام بکن۔ اے نہ کہ انچو وریے بس روے ڈنا ترے، ڈنا مرو، ہمدا وپس آرام بکن۔ شرے؟ شرے۔ شرے، گڑا ما نی شتاں۔ کمبلے پر دیاں وپساں۔ آؤ، کمبلے پر دے وپس۔ بس شر۔ اے، اشی اصلاً تو یہ لوگا روپ سوچے، پاگ آئیتا۔ ایلو تو سوچ روپ، روپا نادرو من درمانا بیار، من شدی بیتوں ورانے باریں بل من شد پروشی۔ شدی بیتے دمانا؟ ہاں، من درمانا بیار من شواروں باریں۔ مری چے؟ حق تو مزنیں زرے داتا دل سوچی۔ بیا ورے۔ تو یہ سوت کے نا، منا یہ حکیم درمان بے دوست نہ باں۔ بلکہ شر بیتاں خدائیں۔ منی حیالا پورا کوٹی ترگا من نیم بالوں۔ تو نیم بال ببئے، من حکیم ترگا نیلوں۔ من پورا آسمان ء جمبران توکا سیل کنگا آں۔ تو آسمان ء سیل بکنے، من حکیم صاحب ء زمین سرا نیلوں۔ وای ترا چونے؟ بگیر کہ من شتوں۔ یا اللہ، یا اللہ۔ ترا چونے؟ یا اللہ، یا اللہ۔ وای ترا چونے؟ سنجو! پادا نا۔ ہاں، ہاں، من کجا آیاں؟ من کجا آیاں؟ یا اللہ شکر۔ من کجا آیاں؟ تو لوگا ئے وتیگا۔ من کجا آیاں؟ لوگا ئے، لوگا ئے۔ سرتگ مرتگ نی، پر روپ بیار کہ من مرتوں، من شدا کشت۔ سرتگ مرتگ کجے؟ تو برو، تو برو جلدی کن، تا ودا بچار چو منا شدی کشی۔ من کجا بچاروں لوگا من کہ ہچ نی۔ روچا واب بیتگوں۔ تو پادا برو جلدی کن، پادا، پادا غیرت کن، پادا۔ یا اللہ، پادا، پادا۔ گنوک بی۔ پادا کہ منا شدا کشت۔ پادا کہ من مرتاں۔ زانے چطوریں؟ تو برو چلور گورا وام کن و بیا۔ منا وام نہ دا، دگہ ما وش اتک تو وام کتگا۔ ہاو، روگ لوٹی، بل من ہما پیسرگیں وام داروں۔ من یارانیاں لبزا، یارانا سنجکا کلاما گپت، شو گدی زورتی و گد دیمئی داتاں۔ او، ہما مایا، او مایا یارانے تو سنجکا داتگ، انی پدا بانک چپکاں یارانے بگر بدیے۔ ماشاءاللہ، ترا یارانیانی حیال شر گوریں۔ یہ چکرا منی وتی پوچ بنداں، من گوشتا وتی پوچان کشوں یارانیاں۔ تو سوت تو پوچان چی کرشی ترا گورے، بل منی 40 پنچیانا بدئے کہ ما وامداروں، من زر لوٹاں۔ یہ 40 پنچیانا یہ ماہ ایگا من تر ندیاں، یقین بو۔ تئی لاپا شتگاں۔ چینچو سال انت من کرا ورگا یا چکری تئی یارانے مزیر و تئی لاپا ہرچ مباں۔ گڑا تو منی مستریں برات، ترا چی بی لاپ دے شگان جنے، تو منی یارانے مدے موت پنکہ ندرات۔ ترے ہانی برو وتا پنکہ و دا ٹانجو کہ تو شے سادی بیار، من سادی انت تئی واسطہ کاروں۔ من ہر یہ زورتا، من اشتا کاپ ہاکنوں، ہر گاڑی من زورتا۔ اے یارانیاں پولاں من ہچ کس ندیاں، من ہر گاڑی زورتا، من کاپ بہا کنگا شروع کنانے۔ منی یارانیاں تو ہچ کت نہ کئے۔ نی پاد برو ورگ مرگی شواز کن، برو شدا کوز۔ نشتہ ہمدا برے بے ہوش، ہوش آ کہ من شدیگوں۔ کار کن۔ شمارا ہدا بکشاتے، منا وامدارے کشی چتئی سنجک دستا۔ ہے، راں باریں چاروں اے دو دیکھنا، اللہ پاک نام رحمان ہے۔ ہاں، برو۔ چم جتگا منی یاراں۔ سلام علیکم۔ علیکم سلام۔ ہاں؟ دلوک نئے؟ تو آ روچی کجا شتے؟ ما سیٹ آرت تو ادا نئے تے۔ ہاو، چلور جان، آ روچی منا اشتاپی کار یکا۔ چمی اشکا من جلدی شتوں۔ آ روچی تو دکان یلہ کتگا شتگ تے، چنچو چیزے دوزتگا۔ انشاءاللہ اللہ پاک اگر منا زر ری بدن، یہ چیزے کہ شما دوزتگا شان پولا من شمارا یک جاگا کاروں دیاں۔ باید یہ پولا من شمارا بدیاں انچو۔ پرچی کہ دوزی منیگی بیتگاں۔ چو آو، تو بلے بے زر نہ دیئے۔ من چو من زر دیاں، بل کلاما گپتو منا زر نیے۔ ترا بے زر نہ بی۔ چو ہاو، بلے آ پیما گوشے من دل مانگوں۔ مرچی چی آپ گئے؟ من وہ من چو شرمندہ ہوں۔ بلے گپ شیں کہ خدا عزا من چو مئی لوگا ہیچی نی۔ تو من چو مرچی منا وام بدے، من ندر بوں پر تئی سرا۔ یارانا ہنچو کہ نہیں آتکن، یارانا شپ کایاں صبح سرا من یک جاگہ تئی زرا من چو کارا ہمدا تئی کیسگ دیں۔ انا، منی سیٹھ گوشی کسا وام مدے۔ تو مدے کہ من وام داتا۔ آ سرپد نہ بی کولی گوں۔ چو وڑو چتو؟ ہنچو نا، من چو من یاران گرگ آیاں، من سمد کالا گرگ آیاں، او من شستی گرگ آیاں۔ من ترا ای پولکاں یک جا کاراں دیاں۔ زر منا موچیں بہ ہنڈگیں ساعتا منا نی۔ ما دستان وت ترا ہچ نہ دیاں۔ ترا ہر چیزے لازمہ بزیر، پدا زرانے بیار منا بدے۔ شر چالور جان کولی گوں۔ من گڑا چہ بسکوٹاں شروع کناں۔ حسابا دار من چو یک، دو، سئے، چار، پانچ، یہ بسکوٹاں، دگہ دو دانہ یہ بسکوٹاں، دگہ چوکاں یہ گندم بسکوٹاں کل کتا۔ نے باسیں تو باز زورتا۔ یہ وہ ہیچ نام کولی گوں، تو پکا زران حسابا دار، من ترا زران کاران دیاں۔ بچہ شکر گونی نیے، یہ 5 کیلو نہ با۔ لوبیا من چی اپاری ما بستے یہ بروں گوں۔ پرچے کہ ہر رو روگا آئے نہ بی۔ شیا بے۔ ہاں؟ شکر، برنج، آرت، آلا انبار آیا، انبار گشن دے۔ گڑ من چو آ شرطرے کامل ہم برابر ہم۔ یہ نیم چا گڑ بیا انبار ہم چما کامل ہم بدے شرطرے بیا۔ ہم تو ادا۔ ہاں، برابر۔ استاد نعیم چچو بیتاں؟ 10,000۔ بس شر ایں۔ انشپی نا، باند شپ یارانے کایاں، من ترا 10,000 نقد دیاں۔ سر چنے گو یارانے؟ زر نہ بدے منی گنی۔ اچھا، من انی زر گون نے۔ اچھا، یہ پا کاغذاں شنچا، یہ پا کاغذاں۔ زر کجا بیارو ترا بدیاں؟ تو گڑا مید اڈ مکتگا۔ گڑا من مید اڈ کتگا، من گو ترا یارانے دے، یارانے یارانے نہ کارے، تو انی زر نہ بدے، ما وام۔ گڑا من انی زر گون نی، من زر دولتا گون، دولت باند شپ داں ترا دیاں۔ یہ، اے چونے کارے؟ تو دلو کا گنترے وا۔ ہر جگہ یارانے، ہر جگہ یارانے، اے چو چی مذاق کتا تو؟ بچا، باند شپ نہ، پونز شپ یارانے کایاں۔ تو نہ مرے یار، روچے دو روچا صبر کنی کہ اچھا منا گون نی، من چی بکنوں؟ بابا جان، ما ترا دیوں نے، تو منی دستا ور کن، انی منا گون نی، تو چونی نیز گیا کمبا؟ انی تو منا گون نی۔ ہر روچ کائے یارانا کائے، ہر روچ کائے یارانا کائے۔ چونے؟ او ہیلو۔ نشتگے رانچا گمی گوشی آلائے بایا۔ پر مرچی ما شہر روکتا گارتا۔ گاڑی یا بار پر من دم برتا۔ برو با چیز میزاں اوڑتا با ورگی۔ لائین آشپزخانہ یا و کاری کن۔ گاڑی کرایاں بدئے گوں۔ پدا۔ منا زر کجے کہ من کرایہ بدیاں، من کیسہ بشاں۔ یا ہزارگے نہ کپتا، برو زر بدے، زر بدے، زر تو بداتی نا گاڑی، تو دگہ چیز زر نہ دی، گاڑی والا تو رد داتی۔ ای گاڑی والا انچین بیومبری اصیلیں گزدانی ہمشے سوری 1600 گونی۔ انچین لیز کے من چمودا گلایاں کتا ترا یارانے کرایاں دیاں، سوگیں دو آڑتا من یارانے پول نزیرو نقدے منا بدیے۔ پادا برو پادا۔ بچا کرایاں مدیے، من وعدہ ہیں خدا کے رو من چتی یارانے آنے کام کنو، یہ چکر من ترا 40,000 دیاں۔ انگہ برو شہری سر بدے مردم پیما کرایاں۔ ہبر دو نبی تو یارانیان نام آگرے، تو اوشے کہ دولت من میلیونے دئے گن، اوشے 45,000، شر ہما 500 دیگہ تو برگا ہما یہ بدے کرایان دیما۔ ہر رو یارانیان شگانا جا، شر توے نہ دے گا ہے وا۔ گوں وتی 500یا۔ تاس ترا دکان دپا اوشتگ نئیلی۔ آ چیز وتی جاگاہا بدبخت۔ دل وشیں 500، 500۔ شر دلو، تو دا کدی گا پہ وام زندگی کنئے؟ ہاں، تو چی گوشگا ئے؟ اگہ واقعی ترا منی گم پریں، گڑا برو کار کن۔ نہ، من ایشیا نگوشوں۔ منی مقصد اش کہ برو پہ وا شریں کارے درگیج۔ دا کدی گا چلور ترا وام داں؟ کار کنی، خدای بندہ، من چتو بکناں؟ تو نابودے نئے، برو پہ زور کارے پہ وا درگیج۔ ہاو، من برا من کوشش آیاں۔ بلے کہ شانس درند نی، بعد کار نکن، من چتو بکناں؟ ہاو، تو دل بکنے، من دلجموں پہ وا کارے درگیجے۔ تو دلوک ئے دلو۔ چو ہاو، من دلوکاں دلوک جان۔ گڑا زیت کن کارے درگیج کہ منا زری کار باز ہستیں۔ ترا کہ زری کار ہا برو کار کن۔ منا وتا جن چوگ ہستیں۔ گڑا من پہ وتیگاں کار کناں۔ گڑا بس نی چو پیتاری مکن برو۔ او مردکا دم بر روچ سرا کپت سوبگینے۔ اودا؟ بل من زر گون نی، مرچی تو من روگ دار۔ یک کارے کنی، زر گون گونی۔ ہاں، بشو دلوکے دا۔ دلوکش نہ دا۔ دلوکے بدا منا کہ گون نی۔ دلوکو یقین بو ترا گون تے بیڑگاں چیر دے زر۔ بیا من چو دکاندار ہمینگو بیا۔ بیا ادا بیا۔ من چو یہ کاٹا بچا من سبد کالا آتکگاں۔ ناکو جان، تئی گوں یاد کردم، بلے ہلوک ہم دے یاد کہ بہار کتن تا ہمیں دکان توکا۔ ہلوکا خدای حق کے پروشاتیں۔ حتما ما واب بیتگم بیوم برا من کار دوستا۔ منی حقا ما چوٹا۔ پدا ہاں راشن لوگا نیارتگاں، ہمدا دکانی بہا کتگاں، زر زورتگاں تو شتا۔ ترا من چوکانی حق بجناتاں۔ یا خدا مہربان، لاپی ہیں دیاں۔ وتی 45,000 من یارانے ہاں من چو با۔ من کاٹ سرا نہ کپتا شی خدای حقی پروشاتی، اڑ تو راشن و لوگا بیارتی نا۔ پول کیسگا مکتی نا مشتی نا گوشتی منا جنیب دے جہان ترا کلام ہے۔ ہاں، شما وڑے چے لوٹے؟ ہاں، ہاں، سرے چیز میز۔ من کاٹا من چو بدے من راؤں۔ لے آؤ جی، کاٹ۔ تو مردمی ئے، انسانی ئے، ما مردمے، تو ندی ما وپتگے تے کائے جنئے لگتا پر تر۔ ترا مرگ وامسنگ باں۔ منی سبد کالا کجا؟ ما چی زاناں تی سبد کالا کجا؟ سبد کالا دولتا گون، منا گون نے، منی واب تو ہراب کتا۔ تاں گوشے زن ما ہنچی ہنگی ہوں۔ ما چمدا کیسے بگل چیرا کتا پہ بزگی شتگوں بازارا سمد کالا گروں، اودا شتگوں واجہ گپتگ بہا کتگ، ہمودا پولی زورتگاں شتہ، تا وشتہ زن ہبر نکناں گوں۔ یہ سبد کالا 5-6 سال ہے تو گرے ورے، گرے ورے، یا پری من روگنے تمنی ہچ پیش ندارے، یکے رند من وقت تو رندانے پیدا گئے وا برا کتا۔ من کج بروں، قبرستان بروں، من شکاروں، ہمے لوگاں شکاروں۔ سمد کالاں تو جتگ انت، لانکا بہائے کتگ وارتگ انت۔ من شکاراں تئیں شوارے، سنجک شوا، گونڈو شوا، تو ہمدا وپتگ انت، تچک ء گوش بنیت رودی انت۔ ورئے واپسئے پاد نیائے کاری نہ کنئے۔ ہمشان بڈا ہم نہ کپئے۔ برو بیارش زراں۔ زر ما داتا واما، ما موبائلی زرتگا وامدارا برتا۔ زانو چینچو بیتگاں، سئے نفرے بیتگاں۔ سئے نہ، چار نفر آئیگاں، چطور سئے آئیگاں؟ ما بائنے منی وتیگاں تو وتی نام آ جنے۔ نا، چون نہ لو۔ من چتاں درو چا مستراں۔ یاراناں نیامگا ترا من ہنچیں ڈانشے جنوں تو نزانئے کہ من چہ کجا نیامگا لگے۔ دلاں دار۔ خیر من برام، تی قربان شر انت، تو وامدار بیتگے، تو داتن و تو وامان دیما مشکل نہ شر انت۔ ترا مبارک من۔ راست گوشیں لوگ جان۔ انسانی، انسانا چوکی لوٹی، جنی لوٹی، زندگی لوٹی، درانچا نندگ نبی۔ تئی واسطہ من دشتاری در گپتا۔ نند تو کارے بکن حیران کن۔ کار شیں یا سالی یارانے تو بل۔ تئی بل تی واسطہ سنجو پوچی زیری، پرداچی زیری، من سہوری زیروں۔ تی واسطہ دشتار من در گپتا۔ ترا سال سرا انشاءاللہ من سیر کناں، خدا زندگی بیاری۔ تو سنجوکا چچو سال سیر کتا؟ مارا تقریباً 20 سال، 19 سال بی۔ تو 20 سال سنجوک گوما سیر کتا، انگت تو ای سور نداتگا۔ ہما سور کہ تو شے دیونے، دیونے ندیائے۔ تو نوکی منی واسطہ جان درگیجے؟ منی برا من میاری نہ ہوں۔ سنجوک من یارانہی گپتگاں، من گو سالی دو چوک بیاری۔ سنجوکا ہنی 20 سال من لوگن، سنجوکا 40 چوک بیارتیں۔ تو زانے یارانہ کجا رستگتاں، سنجوک واسطہ سہر ہما زورتگا۔ او شریں لوگی ہما پہ سنجوکا بستگا۔ او منی تئی لاپاں سیرا ترا ہم من جنی داتگا۔ سنجو انسانی بیلی پسی و نہ کہ پر تو سئے سئے چوک بیاری سالی۔ میاری من نہ ہوں، میاری سنجوکیں۔ 20 سال یا چوکے۔ یکیں چوک نہ چی بی، یکیں چوک یاران چی با۔ نہ تا منا بگا، یہ یکیں ما شما چار نفریں، تا وتیگاں ہنچو ما پورے نبی منا ہدے گریں گٹاں۔ بیا بدے من یاران، تئیگاں من دیاں، این سئیں نفران چی با۔ من مال دروگ بندگاں، یہ دکان دروگ بند وام کن بیا، آیا دروگ بند وام کن بیا۔ ہمیشہ۔ نہ من ترا کجا سیر کناں تک تو صبر مکن یا سالی وتی یاران آمدی منا۔ من تئی براتوں، منا رد مدے، من سیر نہ لوٹوں۔ تو گار کتہ دگہ دیمی ادا شوہاز کنے، برو ہمانگو شوہاز کن، من سیر نہ لوٹوں، من یارانیاں بل۔ بل یا انچو لونڈ بونڈ ء کپتگ ء۔ پاداں برو من سمد کالام بیار یا نہ چہ من لوگاں درا برو۔ مردمی ء تا ہاں۔ باندا من سمد کالان کاریں کہ نیارے چہ لوگاں درا برو دا میا۔ من گوشاں سیری کناں، لوگی کناں، جاگاہی کناں۔ مدام ات براتیں۔ پیر برا ترا آتکا منا رد دا۔ یارانے آندے، یارانے آندے، تر سیر دے، من سیر نہ لوٹوں۔ تو من وابی گندگ آتے ششر، من سیر تو می واب براب کو۔ آتکے تو آگاہی ہم سیر دے۔ سبد کالا دے، سبد میں وابی ہم براب کو۔ ششر وقت تے برو ہما کشتے۔ سنجکا ناکام بیتا، ترئی گپتا، مرد نہ بیتا۔ وای، وابی خراب کو۔ یا اللہ، یا اللہ، واجہ کی ہمدا ہے؟ آؤ، آؤ، بیا، بیا۔ یا اللہ، السلام علیکم۔ تو زندگ ئے؟ واجہ زان قرار بیتا من بمیروں، تنی وہد منا چینچو کار انگا ہستیں، اللہ رحم کناتی۔ گڑا اے ہبر دروگے کہ جور مردما کشی؟ دروگ یا نئے واجہ کی، جور دمانا مردم کشی۔ آ روچی لاکوٹے جور متی درمانا مان کو کہ بلے تو مرے، بلے وا ایشی تو دنگا زندگ ئے وا۔ واجہ، تو انگت تک جور ندانئے، تو درمانا یہ شرگ مان کتا۔ یہ شرگ مردم نکشی، کرم کشی، او لاپاں سپائی کن۔ چو چطور؟ انچو کہ تو درمانا نزانئے، من شرتر زانم۔ جور وا من زانتگم۔ بدبہت، تو مرضاں نزانئے۔ آ روچ ترا یاد انت، تو یہ مرض کجام انت، آ مرض کجام انت، یہ مرض کجام انت، من ترا گوشتن گوں۔ منی اصلا ہوش برابر نہ انت، دگہ پیسرا من درو زانتگاں۔ چمیکا من گوشوں کہ ترا شاگردے گرز انت۔ شاگرد زر لوٹاں۔ بلے تئی مریض گیشتر بنت، تئی آمدنی گیشتر بی۔ گڑا تو انچیں شاگردے درگیج کہ باز زر ملوٹی۔ بچا حکیم صاحب، شاگرد من وتوں، بلے من زر لوٹوں۔ گڑا منی حکیمی ءِ پائدہ چی انت کہ زراں تو برے؟ حکیم صاحب، من پہکاں نہ بروں، من وتی بہر بروں۔ نہ، چو نہ بی۔ اگاں مپتا کار کنے گڑا بیا۔ چو گڑا من وا حکیمی اوں، چہ تو من نابلد نہ اوں، جنوں یا متبی، ہچ کس ترا جست نہ کن۔ تو حکیمی زانے؟ ہاں، حکیمی چو گران نہ انت، درمان ڈنگراں پہکاں من زاناں۔ اول تو آیانی ہور کنگا نہ زانے؟ ہور کنگا ہم زاناں۔ گڑا تو وتی مرض علاج نہ کو پرچے؟ آ وہدی من نہ زاناں۔ من گو بلکیں تو بلد ئے، نہ ہنی من زانوں کہ تو ہچ نہ زانے۔ شر انت، تو منا بگوش، تو چیا لوٹے منا بکشے، من درمانا جور مان کو، چی واسطہ تو منا بگوش؟ دروگ ءَ پائدو نیست انت۔ آ روچی تو اتکے وتی علاج ءَ، تو وتی علاج وا کو، بلے منی وتی زر تو دزت و منا داتاں۔ نی منا سک بد ات۔ من وتی درمانانی توکا لاکوٹے جور مان کو، بلے تو مرے، ترا سبکے برسی۔ آ جور نہ اتاں، آ یشرک اتاں۔ چمیشکا من لاپش سپا کو، کر مرمش کشتاں، منی شود گیشتر بی۔ عجیب اے۔ عجیب نہ انت، بلے تو ہچ نہ زانئے۔ تو و پورا گوشے منا چہ بلدتر ئے و۔ گڑا چہ ترا من وان بلدتر آں نا۔ بچاں حکیم، منا شاگردیا دار۔ اگہ منا مدارئے، من تئی شکایت کناں، تو لوٹتہ منا بکشئے۔ یبرے تو نازہکیں سنجوک منی کشگی کتہ۔ تو چو مکن کولیگاں۔ ہیر بی، تو پکر مکن۔ بچار باندا حکیم، من کاہاں منا وشیں حالے بدئے۔ ہنی من ترا خدا حافظی نہ کناں بلا۔ انچو۔ انچو تچاک، انچو کار کہ منا پریں ہرا ہم پنی۔ تو نگبہ ہمدا نشتگے دراہیں روچا گوں ہمے موبائلا سٹ کت۔ دگہ کارے ترا نی پاد نیائے۔ مرتوں من، انچو دم برت مرچی۔ مرچی ترا شوکیں ساعتے دست انت۔ یہ کجا تو دزتا؟ یہ ساعت گوشئے، یہ من وام کتا۔ مردکے کرا من گوشتا ترا ماہے چار نفر یارانہ آن دیاں۔ 10 یارانہ آن من زورتا۔ تئی یارانہ و سئے نفر آئیگا، تو چار گوشتا تا۔ سئے نفرا قبولی نکو کلام آگے، تئی من ہور کتنگوں۔ ما و انگا زندگو تو منی ہور کتا، منی یارانیاں دست نہ جنئے۔ بچا دلو، منی یارانیاں دست نہ جنئے، ما شریں مردمے نیوں، ما ترا پیسرا گوشگا اوں۔ رو ساعت زیری، چی زیری منی یارانیان سرا، وتی یارانیاں وت زانئے، بلے منیگاں دست نہ جنئے۔ ترا من درا ہچ زانگ نی۔ روچی تو چینچو چکر ء دائی لوگا ورگ ورے۔ ترا چکر من ورگ ء؟ چکار تو ورگ؟ ورگ ء بری آ، بری نی۔ بلے تو ورگ ء آ سنجوگ دل سیاہ انت، تی پوچان شودی، ترا ورگ اڈ کنداں، تو چمپ می یارانے آں جتگاں۔ بلے منی یارانے آں مبر، ما ورگ نہ لوٹوں، بلے منی یارانے آں مبر، ساعتے زرتگے یارانے، منا زن ساعت دوست نبی۔ ترا ہمشی موبائلی گون سبت کالا بورتم پہ موبائل دیاں، ما واج نہ ایں۔ بچا تو ہمت کو، مرچاں مئے لوگا درستیں چیزا، ورگی چیزوں آ، نقدیں زروں آ، انگت تو منی یارانے سرا نک پر وے ساعت زیرے نی، من تو یارانے محتاج نہ ایں کمبا۔ بلے کارے زانے، یہ درو حرام ء۔ ما رئیں بیچارگیں چلورا رد دئیں، چیزانی بریں پہ دروگ۔ آ بزگیں حکیم پولاں دوزن شاٹ کنیں کاریں۔ دکتر کرا ہنچو ہمے پیم دوزن کاریں۔ یہ پہ حرام ء تو چی گوشے من برازنی ہنچو پیداگاں۔ چو آؤ، بلے انی داں چو مکنے مردم شد کشی۔ بلے منی برا، یہ مردم دل نہ کپاں یہ پیما۔ شرے گڑا برو دگہ کاری بکن۔ زن تاو تو سئے برو دگہ کاری بکنے۔ یا پیما نشتگے منا سوچ دے نصیحت کنے۔ منا و کار نہ رسی، بلے تو واقع مرو حکیم شاگرد بوں۔ یہ بات باتی حکیم وتی لاب در نہ ایت۔ منا شی شاگردیا چی رسی؟ تو سرپد نہ ئے، اشیا زر مچ انت۔ اشیا زر کجیں؟ اشی روچے 40، 50 ہزار بدبخت گیشتر نگی۔ من و ہمودا نشتگوں دیتگوں۔ دروگ بندی، اشیا چچو نقدیں زر است انت، کباٹے کتگاں، ہر رو نندی حسابے کن۔ تو چطور زانئے؟ آئی برات منی سنگتیں، ہمائی ء من حال داتہ۔ ارے لوگ جان، زہری باز انت، تو پدی جوست کن۔ او، آئی براتا گو کہ زہری مچ انت، ہچا دلی نہ باں، بلے سکے چنوکی ایر کنوکی۔ من کارے گندہ کتیں۔ چہ کارے؟ چہ سک شر۔ چہ کارے کتیں تو؟ گندہ من برا، حکیم زہر اگہ دوزتیانا، اگہ جوڑوک بیتیانا نا، مردماں دکانے کشتگ ء آرامی سرا وتی زندگی گوازینتگ ء شر شر ء۔ واجہ دلو، تئی ہیالا دزی شریں کارے؟ من برا، شر نہ ایں، بلے مارا ناکام ایں، شد درست پرمائی۔ پدا مردم توبہ کن اللہ پاک کرا۔ اگہ مئی حال شر بیت، ما سیر بیتیں، حکیم زندگ بیت، شر سلامت بیت، زران پدا پچ ترینیں دئیں۔ مست ئے وت ئے۔ بلے منی برات، منا یک کمکے بکن۔ ہمے کباٹ جاگہ منا بگوش گوں، تو چوٹتگ ء رندا۔ او دلو جان، مجبور اوں تئی گناہاں شریک ببوں گوں۔ گڑا ما روں حکیم صاحب برات گورا، آئی گوما یک روچے رونی گوں لوگا۔ وتا شہر پشکروں کباٹ جاگہ ء چیزاں درگیج و پدا کاؤں ترا حال دیوں۔ گڑا پدا ہمراہی ء رئیں۔ تئی دست درد مکپت، دوئیں من تو ہمراہی ء شپ ء رئیں۔ آو، انچو کنگ لوٹ۔ تو گوشئے کہ حکیم یہ زراں کار بندگا نہ، انچو ہوشکا ہوشکی ء راں۔ من اے کار بندوں، چیز کہ رسی من پدا حکیم چارگاں کنوں گوں۔ شر واز مکن، چی دل سوچی ہبر مکن، من تئی ہمراہ اوں۔ اے لوگ جان، ترا بلے یہ دگہ گپے گوشوں۔ تو یہ جاگہاں شر ٹپ پاس کن، کج وپساں، کج ننداں، من تو گرگ مبیں۔ نہ، بے میار ئے۔ آئی برات منی خاصیں سنگتے، آئی ہبر ہچ چم چیر نہ۔ او ہیلو، ہیلو۔ ہاں۔ تا حکیم کرا شتہ پٹ پاسی کتے، جست پرسی کتے؟ آؤ، ما بازیں جست پرسی کو۔ زانے چی ئے؟ حکیم صاحب شپا مالا واپسی۔ دگہ؟ دگہ ایشیں کہ آ سکیں گران وابے، ڈولا بجنے پاد نئے۔ دگہ؟ دگہ ایشیں کہ آئی زرانی کباٹ آئی واپسگ کوٹی آ نئے، آدگہ کوٹی آئیں۔ دگہ؟ دگہ چی دگہ؟ ہمیشان ای باز معلومات متر گوشتاں۔ کچک مچے نی؟ کچے یا منڈکے ہستیں، بلے دنیا سر چیر بہ بی، یا حکیم وڑا واب ہے کہ واب ہے، اصلا پاد نئے۔ شریں کچکی ہمیں۔ سک شریں۔ بس، بس، شریں بچا۔ ایشپی من تو دوئیں ہمراہ بیں، رئیں، وتی کار کنیں ہمیں ایشپی۔ گڑا تو من چچو دئے؟ ترا من تئی یارانیاں و منی وتی یارانیاں۔ سنجک یارانیاں، یہ ماہ پہتئیگاں۔ یار رندے نا، سالی یارانے سبد کالا منیگاں۔ نیک با باریں ادا چو۔ سبد کالا مئی لاپاں، یاران مئی لاپاں، من تئی گورا ورگاں، من برسن من کجا شی براں؟ گڑا شر، اودا تو گیشتر دوزے، اودا 10 سال یارانے گیش دوزے، بکہ حکیم صاحب کرا۔ نہ، باریں چیزے درکا۔ نہ، آ من جست کتا۔ زانن بشار پارونی ترش دیاں پارونی تی۔ شر، گڑا کارتا دے یارانے اگا۔ کارڈ منا گوانا ہے، سانجکو گوانا۔ نہ، چو من تئی سرا یقین نہیں۔ کارتا من بدے، کارتا بدے۔ کارڈ قرآن ہم بگی سانجکو گوانا ہے۔ شیں بابا تو یقین نہ کنے۔ اشیں، اشیں۔ اشیں کارڈ ترا قرآن ورے؟ اشیں وا، اشیں۔ بے حال بیتگوں، من بے حال بیتگوں۔ شرے نی رمزی دے، رمزی دے۔ رام سانجکو گوانا ہے۔ بچہ من نیاؤں کو۔ رام قسم ہے، رام سانجکو گوانا۔ نہ، دا رمزا نہ دیے، ما دا در نیاؤں، نیاؤں کو دلو ما ترا گوشگاؤں۔ تو من برات ء حیراتوں باور کن، رام سانجکو گوانے من نزاناں۔ نہ، رمزا بدے، رمز تر گو تر ہر رو گوں دکانان جائے سانجکو گوں، زنو چی یہ سانجکو گوں؟ رمزی 24 82 93 آخری۔ تو اینچکے رمز و چار دانے کہ تو شش دانے کوئی دروگ چیا بندے دلو؟ ما وا شش رقمی کتا، ما بانک رئیس کرا شتاں، ما شتے کہ مدوزی تی اچانگا پولاں مکشی، ما شما بدبخت بیں۔ زانو بانک رئیس دست ہے، یہ وہ چارا گیش لگی، رمزا بدے، جلدی رمزا دے، دروگ مبند، چت سرا بدی۔ اگنا پروشون ایشیا۔ 24 92 ایں بابا، 24۔ دروگ نہ بند، یا بری مارو بانکے جنو، اگر شہر بی۔ دیم قبلہ ہیں، شیں دیم قبلہ۔ شہر مارو بانکے جنو، اگر شہر بی گڑا ما باندا کایاں گو۔ بابا، گڑا این شپی رہے بانکے جنو۔ شہر نے مان نی رو بانکے جنو۔ کارت شارژ کش بجن بانک، کارت شارژ کش بس، من دیما۔ کارت شارژ نہ کش، مارو ہمودی جنو، اگر رمزی نبی من نیاؤں۔ شہر تو برو، برو۔ 24 چچو؟ 24 12۔ 24 12؟ ہاں۔ شہر نے 24 12۔ اگر یہ نبی، من راؤں، یہ نبی گڑا من نیاؤں گو، کاٹاؤں براؤں۔ وز زانے۔ توبہ، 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 یا اللہ۔ من گوشتم، من لیزگیم۔ یہ من براتا چہ من 20 دست پہ انگا بستے، یا اللہ، توبہ ہے منا۔ بکو، تو چه انسانی ہے؟ ماشاءاللہ حکیم صاحب، نام خدا، چطوریں شوقیں لوگے تو بست، تئی کار مار کوژو بہا کنگیں، دل ترنہ۔ او اچیں بلوچی زگ بورے نام دا تو کجا در گپتگاں؟ ما حکیم صاحب اینچو کار کناں، پہ بزگی سیراں کپاں، انگت نی وادی سانجک سور ہم من نداتگاں منا پراں۔ مردم وہدے کہ سیر کن، گڑا جنک ءِ مردم پیسرا سہراں گراں۔ تو چتو سہر نہ داتگاں؟ کارے زانئے حکیم صاحب، دولت ءِ برکتا من سنجوک یارانہی گپتا۔ سنجوک زاناں آرت گونی تو شتا وام کتا یارانہی؟ نا، چو مکنے۔ بچار، دولت کہ مارا یارانہ و سبد کالا و سہام عدالت اشاں کہ دئیگیں کہ مئے شمئے کمک بباں۔ آ نوشی برو اشانی پشتا جن وام بکنے۔ حکیم صاحب، یہ گپاں بل۔ تو بگو کدی تو منا او شاگرد کنئے؟ شاگرد و من ترا کناں، پرچی کہ من گوں تو لبز کتا۔ بلے منی شاگردی ءَ ترا ہچ نہ رسی۔ کہ منی وتی لاپ شری ءَ درآیگا نہ۔ تئی لاپ، تئی لاپ ماشاءاللہ شر دراتکا۔ چد مست بی بی نیکبت تو زورتی نہ کنئے۔ لہتے مردم وتی زر و ہچ ءَ دل نہ باں۔ کنانتش کباٹ ءَ، کباٹ ءَ کوبل کناں۔ ہر صبح حساب کناں تو وتی دلا وش کناں۔ تو کیا گوشگا ئے؟ مارا ہمسایگی ہم یہ کرا نشتہ، من ہمائی گوشوں۔ زر ایر کنگ نبات، شریں روچے درد وراں۔ زر درد وراں، بلے کارش ببندے۔ ہشکیں ایر کنگ چارگا درد نہ وراں۔ منا و زر نے، اگاں منا زر بیتے تے گڑا ما کار بستگ اتاں۔ حکیم صاحب، زراں بدئے منا، من کارش بندون، ماہ سرا من ترا پایدہ دیاں۔ ما و ترا نگبات گوشت کہ منا زر نی۔ شر دلا بچار، کباٹ مباٹاں زر مان نی۔ تئی ٹیلگے مٹیں زر کجے؟ من گو من یکی کرا زر بدل زیروں دکان کے کشوں۔ بلے ہانی کئے زر پہ وشی داں۔ ہما بے ایمانی کنگ لوٹی، بے ایمانی ما نزانیں۔ منا نگواسر اگاں زر بیتیں گڑا من وتی عطاری ءِ دکان چہ درمان ءَ پر کتگ ات۔ تو وزانے تو دیتگاں نا دکان؟ ہاں۔ دکان ءَ درمان نے۔ اے حکیم صاحب، تئی گورا زر نیے۔ گڑا من روگاں تو نشتگے وش۔ پارکا روے؟ ہاں، روگاں۔ شر وش۔ وش۔ برو اللہ ءِ مہربانی۔ ٹیکی داتا بچہ، ٹیکی داتا، ٹیکی داتا، ٹیکی۔ آہستہ، آہستہ، آہستہ بندی۔ وش، وش، وش۔ کئے؟ اللہ کمت۔ حکیم پادا۔ ترا اللہ حقی بپروشو۔ تو مارا رسوا کو، حکیم ہنی کئے۔ یہ چکاری بتاو کو۔ کئے؟ پرچا ہچ نہ گوشے؟ یہ کم باغان، یہ کم باغان۔ نی مارا گندے۔ نی مارا گندے۔ بد بد بیتے، بد تئی کاراں۔ مرو۔ ما بدبہت بیتیں، نی ہچ گوشت نہ کنیں۔ یا اللہ، نی چطور کنیں؟ بوشت پہ پیداکاں، شپ ءِ نیما ادا شمئے کار چی؟ اللہ مردم، اللہ منی دل، اللہ منی دل، او دل، اللہ دل، اللہ منی دل۔ دلوگ نے ما مرتے۔ اللہ دلوگ نے بگو گما مرتے۔ اللہ منی دل، دلوگ کجا ہے؟ اللہ منی دل، منی دل۔ السلام علیکم۔ واجہ حکیم صاحب، منو۔ زار مار منا۔ اے شپ نیما تو ادا چی لوٹے؟ واجہ دل و دردیا گپتا۔ مرچی کو آرام نبی، ما آرتم دا من تو دوا درمانی کنے۔ اے کمبل ترا چیا گونے؟ سنجوگ درہینگیں گوہاری کہ من کمبلی پر دیاں۔ تو شے ایر کہ من ایر کناں۔ واجہ، راست چی لوگ مرگیں تو بیا بچاری دمان کے پلاہ گئے بیا۔ اللہ منی دل، او مرتوں، اللہ دلو، دلو دکترا بیار۔ اللہ منی دل، دلو کجا دل، اللہ، اللہ دل درد ہے، او منی دل۔ اللہ منی دل، او مرتوں۔ واجہ پہ ہلاس ہیں۔ دلو دکترا بیار۔ ادا و بلے درمان نہیں۔ درمان و مطب ءَ، اے مطب ءَ برگ لوٹی۔ شر حکیم صاحب، گڑا بیا مطب ءَ برینا۔ بلے شمارا مزنیں عیبے است۔ مئے عیب چی ایں؟ شما کائے شپ نیما مردماں وابا چے پاد کنے۔ و ما شمارا زیریں دوا و درمان کنے، بلے شما زر نیارے گوں۔ زر مارا گون حکیم صاحب، زر ما چطور ندیں؟ تو بل من برات علاج بکن، من زی آران گپتش من کیسگاں۔ ترا زر گون، ہاں؟ ہاں۔ زی من یاران گپتا۔ اللہ دے۔ زر من ترا ڈبل دیاں، تو فقط برے من برات علاج بکن۔ ہاں، گڑا شر، گڑا برے، بیا گردنی۔ اللہ ملک تو۔ صبر۔ گردو، گردو کپی دو۔ اللہ۔ پادا، پادا۔ اللہ دے۔ پادا۔ اللہ ملک تو۔ اے؟ سلام، ترا گوں درچکی پروشاتی۔ یا برے ہیں بی عمر نیاری کہ مردم دپی وش کن۔ سنجکے حالا حاجتا۔ ننندی لوگا، دراہیں روچ بری یہ ہمساہگ لوگا، بری آ ہمساہگ لوگا۔ بچہ، من تئی موبائل ءَ واٹس ایپ ءَ مان کتا نا، ایشی ءَ ادا جنئے واٹس ایپ کئے۔ پدا ٹیلیگرام ما مان کتا، ای پا ما مان کتگاں، ترا شوق ما کتا۔ تئی پت وڑے جاٹے مہ بی۔ سبد کالا شی، سبد کالا۔ ترا کلام پروشاتیں ایلو۔ تو یہ چوک ہم وتی پیما ہنچو رسوا کو گوشی دستا داتا۔ ہنچو سری می گوشی تو کن ترا وتا خدایا برتا تو ہمیں ہم وتی پیما کو۔ گڑا تئی پیما بی شر نے، ہر رو بتچی انگو انگو، ما شدیگوں، شدیگوں، وام بکن، دزی بکن، مردم رد بدن۔ تو زان قرآن یاد دے گا، یہ چیاں تو گنڈو یاد دے، ایشان تو کا ہزار سیلیں چیز ما۔ سارے تو یہ گپاں بے، تو بیا جانے نوکیں حالے تو بیا۔ حال دراہیں روچا تو حال شرابی ہیں، نوکیں حالے، نوکیں حالے، بگوش نوکیں حال ہوتی۔ زانے چنگے، مرچی من نشتگ تو من سرا پیامی یا لکھتے کہ تو موتر کباب ورگا دیتا تی یارانے بنداں۔ منی؟ ہاو نا، میں درستانی نا، چی پیامی یا۔ تو زن شتگئے کباب زرمار کتا؟ ہاو نا، ما دوشی یارانے آتکگاں، تی کارت من گون، ما شدیگ تو مشتو ود نشتو کبابی وا۔ ادا من سنجو مورتے نگن پیماز ورے، ترا ہمیں کارت گونے، روے بازار کباب ورے، کارتا در کن بیار۔ بلے کم بدی کارت منیگا۔ کارت کجے؟ کارت و ہچ مان نی، یارانی بند تو کارتا چی کنے؟ یہ کارتا من پہ تو بازنشستہ ہی مانے۔ زن تانے تئی پتے، ہمیچو سال تر کارت گون بیتا، 10 سال یارانیاں۔ 10 سال تر کارت گون ہمیچکا منی زیرو۔ منی گوت تو چہ گورا کتگاں؟ دیں پروشاں وت پوچاں۔ روسیا یہ پوچ من گورا کتگاں، سانجو منی پوچاں شو دگہ من۔ کاش من گداں برے چمپلاں برے گداں تو ہچ چیز پہ من نہ۔ گڑ من تا ہوا رہے نا، برو۔ ہوا رہے۔ بازنشستیان باریگا ہوا رہے، ہمشان باریگا ہوا رہے۔ دلو، کاٹائیگی پل پٹ۔ کاٹ من ترا نہ دیاں۔ بس اینچو سالے ترا گونے۔ بچا، ایلو جان تر گوشاں۔ آ شپی من تا ہمدا نشتگ تے، ہمیں زمین پوشتا۔ تا منا گو کہ رئیں حکیم لوگا ہمینچو پول ہستیں، تی کاٹا 20 سال یارانے گیشاں زیرے۔ من تا اشتیں حکیم لوگا تا ہنچیں رسوائی میں سرا دا کہ تو مارا رسوا توزوا کو ترا کلام آگے، من ہمشے نزدیک تو پولان کرا۔ تو مان گیشتا یا گالونیا کپتے پہ من سرا۔ حکیم چو وابا پادا درند منی روسیا بی۔ ہمشیں آشپی مارا برتے عطاریا، بلے کہ نبی، دزی نبی، انشپی پدا رئیں عطاریا، حکیم صاحبا رد دئیں، تو کلیتا زیر و برو لوگا، کباب تئی پکا زراں زیر۔ شر نہ، روگ رئیں من برا مشکل نہ، بلے یارانیان کاٹا بدئے منا ندروں، یارانیان کاٹ مئی زندگی ایں۔ بچا دلو، منی گورا کارت نی، منی سرا کپت۔ من را من مکہ سنگتا لوٹتا ارشادا۔ من را۔ ترا چونے؟ کارتاں بدے، مرگ چون؟ من کارت گون نی، منی سرا کپت، پچے منی کیسگا تو دا کارت گندے، بچا۔ تی مرگ آتکا تو کجا کتا؟ کارت کجا کتا؟ کارت من نی، کارت بو منی۔ کارت ہچ مان نی، من زوت دن زر کوپتا یارانے بوارتا من۔ پدا تئی یارانے و بند بیتن۔ بچا ایلو، منا کلام بگی اگہ یارانے آن کارت گندہ بند ببی، منا وعدہ ہیں وتی خدا کرا من تر کشاں۔ یا نا کارتا بدے مردم پیما شر شر منا مگلا۔ منا چیا کشے؟ ما وتی یارانے بند نکت، ما بس ہمیں ردی کشت و کبابی و ساک شدیگ تو شمارا کلام دے شما ہر رو نگن و پیماز و ما شدیگ تو شو کبابی و اشان باری چطور من دی کباب ورگا شی یارانے بندن۔ ما چی دان، منی میار نہ تو منی سرا نہ کپئے۔ اے۔ زن تو نزانئے کہ یہ ہوٹلاں، یہ دکاناں پاکاں دوربین جتا، تر گنداں، مارا بدبخت کناں، مئے یاراناں بند کناں، تو روئے کباب ورئے۔ تو زن مرتگ تا نگن پیماز بارتیں گوں، یہ گوانڈکیں چوکلو، نگن پیماز وا، منی سنجوک جان نگن پیماز وا۔ تو چمدا ہکل ء روئے بازار ء کباب زیرے ورے۔ منی میدے نگن پیماز نداری، یہ بدبخت تو عادت داتگ نگن پیماز، یہ ہمیں نگن پیمازاں چو کتگاں نا۔ مانی نگن پیماز وارت نہ کن، من یار روچی کباب ء، یار روچی کلام ء، جا بریچ تو دیتے منا۔ بچائے لوگ جان من ندر پر تو۔ تو من برات ئے، تو من جگر ئے، منا ترا دل نبی من ترا بجنوں۔ یہ یارانے من کارڈ، مئے شمئے زندگی ایں۔ ما شما چار نفریں ہمشی پشتا ورگانیں۔ شیا تو بیار منا دے، یکیں چتے کیسگی دوزی ما بدبخت بیں۔ سر چالاکی انکل جگر ئے، جگر ئے۔ ما انی را کارونی۔ بلے منا نگن پیماز مدے۔ نہ، نگن پیماز تر ندیم، برو بیاری ما یارا۔ گوشت تو منا۔ بچہ تا ہو شری شری ئے۔ دراہیں روچا تر گونے می موبائل سٹ کوٹے۔ کوش ما مارا۔ دو نفر دوینا منا پہ نفساں۔ دل درد کوش۔ ترا ایلو چونے؟ حکیم صاحب، منی دل سک درد ایں۔ ما ہما شپی تی علاج کو تو شر بیتے، برابر بیتے، انی پدا آتکگے؟ حکیم صاحب، آ درمان اثر نکو۔ پیسرا تو منا درمانی داتگا، آ سک شر۔ آ کجام درمانے؟ بگوشی من ترا دیانے۔ حکیم صاحب، ما آئی ناما نزاناں، بلے آئی پوش ہست ایں، لوگا کباٹ ایں۔ دلو۔ ہاں۔ یہ کلیت تا زیر برو لوگا کباٹ ء پاک کن، ما درمان ء بیار۔ کجام کباٹ گوشئے؟ مئے لوگ ء و کباٹ نی۔ تو پاکیں شت متی ئے، چتو مئے لوگ ء کباٹ نی؟ تو گوشئے زانو کباٹ تھنا حکیم صاحب لوگ ء، دگہ جاگہ نی؟ ہاں، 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 ہاں۔ تو آ کباٹ ء گوشگا ئے کہ ہمیشہ مئے آ لوگ ء کوچیں آ نیمگا۔ ہاں، ہاں۔ ہاں، شر، شر، مہانی ہم شر، شر کارانی۔ دلو زیت کن برو کہ منا دل درد کو۔ بلے۔ جلدی برو ہما کباٹ نیمگا۔ بلے، بلے، بلے۔ رستگوں من، رستگوں۔ صاحب، ورگ مرگ نی، منا دل درد کوش، من شدیگوں۔ ادا ورگ کجی؟ اے دکان اے، ورگ جاگہ وا نہیں۔ تو تو استا ناری ماری ہچ نہ آتا۔ ما ناری ہمودا لوگا ورگ کایاں۔ گڑا تو ادا دکانے ء زر بدے زیر بیا ورگ۔ من چیا بزیراں؟ آ دکانے، آ ہوٹلے، برو وار، ہرچی وارت کنے بوار۔ ما بس یک رندے دکان ویل کو، منی سرا بلاہے کپت۔ ما نی دکان ء ویل نہ کناں۔ شر حکیم صاحب، اے گڈاں دئے وروں، دپ زار ایں، گڈ دئے وروں۔ اے گڑ وا کم کن، اے درمانانی گم۔ تو وا ہر چیز ء ورگ ء بس تیار ئے۔ ہر چیزے گندے بس دئے من ء ورگ۔ تو شون ڈاکٹر؟ ایلو من تئی درمان نہ دیتاں۔ آ، شر، نی من وش بیتوں، حکیم صاحب عمر ء خدا دراج بکن، من وش بیتوں نی۔ نی شر، جوڑ بیتا ئے؟ آو، نی من شکر برابر۔ بہت شکر۔ مہربانی حکیم صاحب، من نزاناں من چطور تی شگرا بگروں۔ شگر شر ایں، بلے زر انگا شرتر ایں۔ زر حکیم صاحب من ترا ضرور دیاں، چو منا ترا دل نبی۔ گڑا بدے زران۔ اڑے بیا بگر، 5000 بس ایں۔ مہربانی، مہربانی، بس آں، بس آں۔ حکیم صاحب، یہ زراں تو سک چارے۔ واقعی اے زر درو یک رنگ آں۔ حکیم صاحب، زر وا پہ ہم رنگ آں، زن چیا؟ انی ما ہچ گوشت نہ کناں، بلے لوگا رواں چارانے، گڑا ترا گوشاں۔ گڑا مارا اجازہ ما بریں؟ شما روے؟ من گوشاں، من گوشاں۔ چی گوشے تو؟ نزاناں چے بگوشاں۔ ما زاناں تو لوٹے چی بگوشے۔ چی بگوشاں؟ تو لوٹے بگوشے کہ زر درو ہم رنگ آں۔ آؤ۔ گڑا بلی ہم رنگ آں نا۔ ہدا بکن کہ اے تئی داتگیں زر منی وتی مہ بی۔ چتو؟ انچو ہمے پیسریگیں پیما۔ ما حکیم صاحب تئی ہبراں سرپد نہ بیں۔ ہیر، ما مرچی رئیں وشیں۔ مرئے نی؟ آ، اودا سنجو تانو ایں، ہمساہگ شتگاں، گونڈو منا گون ہچ کس بزرگ۔ برے وش۔ حکیم صاحب، من دل برابر۔ نی بے من دل درد نہ گرے۔ بچا اپشینو، شر وان، اگہ تئی وڑی جگاڑے بہ، ٹائٹ وان درساں۔ برابر بی تر دکترے کنوں۔ تئی تو وڑی جگاڑے بہ رو مردم رد دے۔ شاباش، ہلو، شاباش، شاباش۔ تاو دوزیا نہیں، گومنتیا نہیں۔ من دستا ہچ نبتگ، ترا شاباش۔ ہلو، تو گڑا زر برتاں؟ ہاو۔ بلے تئی اشارہ سک دیرا پہمے۔ زر من برتاں۔ شگری تو سرپد بیتئے، من دلا کتگ تو سرپد مہ بئے۔ بلے یہ حکیم سکیں شومے۔ یہ ہنچو لوگا برو کباٹ چاری۔ شری بچاری، بلا او ثابت کت نہ کن کہ ما برتگاں۔ یہ کمبہتا زر درو نشان کتگاں، یہ وت زراں جاہ کاری۔ شری بچاری، زر درو ہم رنگ تو تا پریشان مکن۔ ما انشاءاللہ ہمے یک دو ہفتگا دکانی کشاں، شریں دکانی کشاں۔ گڑا زر جوڑتاں؟ آو، جوڑتاں، دکانی بس با۔ دلو، من دزیا بلدوں، تو شے دزی کنے من تی ہمراہوں۔ سوچ دزیا، یا روچے گرگ بیں بدبہت بیچارگ بیں۔ چو آو؟ یہ زراں کار بندیں، شر زر کشیں، بن مالا پدیں حکیم ما۔ آو، نی دگپری ما شدیگ نبیں، شدا مارا سک ناچ پرمائینتگا۔ آو، ماری کشتا۔ 2000۔ افشین جان، برو بازار کباب زیر، بیا یہ 50,000 تومنا زیر۔ تئی زیرے زیر، آن تو زیر۔ برو، برو بازار کباب زیر۔ آسکی، آسکی گوشت بگا، آسکی۔ پیپسی مشموش۔ پیپسی بیار گون۔ دگہ گون نی؟ نہ، ہمیشہ تو لوٹا من کاراں۔ اے نہ، نہ، ما بلے زراں چو مکن، مارا دکانی گردی تو چو دل لوٹی کباب، بدی تی دل دگہ چیز لوٹی۔ حکیم و ماشاءاللہ شہر جام کتا پہ ما، تو پریشان مبو۔ آؤ نا، زراں کار بندیں۔ دگہ پری ما شدیگ نبیں۔ انشاءاللہ، انشاءاللہ شوت چمے کرا شوت۔ آؤ، نی ما ٹائٹ بیں۔ نی ما ٹائٹ ہیں، برابر ہیں، چت شرط ہے۔ آؤ۔ ما ہچ بر نبیں۔ چلور بدلا تو منا زامات کا، کمبو متی برات تو چلور زامات کنے۔ قربان برات، برات زامات بیت نی وادی شون، تی عقل کجا؟ ترا کلام تو ودا نگو، ما وتی زامات کنم۔ تب ما رد تو است ترا زامات کنم۔ ما ماہانی روچ حسابا دارگاں، دارگاں۔ تو آ گوستگیں داتو، ہم ماہی گوستا بانچ چا پدا یارانے کن بگرے بدیے۔ ماشاءاللہ ترا یارانے ہم حیال شہر گورے۔ پنچ شش ماہ گرے سبت کالا من ہچ نہ دیے۔ یکیں رند مکان نا۔ کمبا تو کار نہ کن۔ ابا جتا، جتا، برو۔ کمبا تو کار نہ کنے، دلو مو پہ کار۔ ادا پن۔ من چا ما میاری نہ ہوں۔ سنجوگ ما گپتا، ما سنجوگ یارانہ ہی گپتا۔ سنجوگ۔ شر مارا کار نہیں۔ برو بیار، برو بیار۔ شر وتا مکوش، بلے منا نگن پیماز مدے۔ نہ، نے موچ بیا۔ ما من برا میاری نہ ہوں۔ سنجوگ ما یارانہ ہی گپتا۔ تو چطور سور نہ داتگاں؟ کار زانہ حکیم صاحب، من سنجوگ یارانہ ہی گپتا۔ یہ شپ جوڑی۔ تو من کی مکان نا، مکان نا۔ من کرا کاٹ نی، من سرا کاٹ مارو بازار۔ من سرا کاٹ۔ تی مار بات کو تو روای بازار۔ خود خود یار۔ حرام نہ۔ تا وا دل کو چی پزور ترے۔ ما تی ٹیل گانو۔ کم پہ پزوری کجے؟ یہ پا گوات۔ ما وانگا زندگو تو منی ور کتا، منی یارانیاں دست نہ جنئے۔ تو زندگ ئے ترا یاران ہمن برا، اگہ بمرے تی یاران کوٹاں، کوٹاں۔ یہ شپا جوڑی سجکیں وقتا جوڑی، جوڑی۔ تو وت کند۔ سرکا دستاں۔ گڑا دلو منی برات ہے نا۔ اچھا من آنی گون نی صبر کن، متر یارانی دینی پونشی نہ میرا ایتا ہو۔ متر پونشی دار۔ بلکہ ما، منا چیا کشے؟ ما و بند نکتو، ما ہمیں غلطی کشتو کبابی و شدیگ تو باری چطور دیت کہ کباب ورگے یاران۔ سجکیں شپ جوڑی، جوڑی، جوڑی سیریت کپی یارانہ، یارانہ کن نہ کہ شپ کپی یا پیموشی میں سرگوش بورتا یارانہ، یارانہ۔ تئی پت وڑے جاٹے مبی۔ تئی پہ سمد کولا، سمد کولا۔ تو ناچا انی من گونی۔ پوشی کایا تو نامرے نا یار، روچے صاحب کا متر دارے۔ بابا برکت مگوا۔ گڑا زار جوڑ تا۔ آؤ، جوڑ تا دکان یا بس با۔ ما دزیا بلدوں، تا اسے دگہ جاگہ ریں دزی کنے۔ تئی نا، منی، بارے نی ور تورا، انچو پیامی ہو، چی تو کباب ورگا۔ تئی مار کباب ورگا۔ بجنے۔ تا زن مرتگ تا نگن پیماز بارتیں گوں۔ منی میدے نگن پیماز نداری، یہ بات بات تو عادت داتگ نگن پیماز۔ نگہ اشکوپگا من۔